بسم الله الرحمن الرحيم فإن توليتم كجرت وغرزي تاسو فما سألتكم نغوالم زستاسنا من أجر سمزدري إن أجري ند مزدري زما إلا على الله مگر فالله باندا وأمرت وحكم شهد ماتا أن أكون من المسلمين داج الشمس منون كنا مسلماننا فكذبوا يا من المسلمين تابدارنا فكذبوا تكذيب وكذدا فنجيناه خلاصكم من دلرا ومن معه سوق چود سرا في الفلك بغشتاي وجعلناهم او غرزل من دلرا خلائفا رسفاتی کی دن کی واغرقنا غرق منگا الذین غکسان کذبوا بیااتنا چی تکذیب کڑو دایاتون زمنگا فانظر گورا کیفا سرنگی کان شاکبت المنظرین انجام دیا رول شو ثم بعثنا بیا پورتک منگا من بعدی پس ددنا رسولان پیغمبران الى قومهم قوم خپلتا فجاءوا مرات لوکړو دی بالبينات بدلایلو فما كانوا نو دی ليؤمنوا به بما كذبوا چې مان راوړو بما باغ سبانه كذبوا چې تکذیب کړو به داغي من قبل مخکي كذلك نتبع على قلوب المعتدين دارنګي مور لګو مونږه پزړونو داد نوتون کو باندې ثم بعثنا بیا پورته مونږه من بعد پس دینا موسی علیہ السلام وهارون علیہ السلام الى فرعون تا وملئ او سردارانو داغتا بیااتنا بیاتن خپلو بدلائل خپلو فاستكبرون تکبر کدی وکانو قوما مجرمین او دی قوم مجرمان